نثری انداز سرا من لکھتا چیزے۔ فریاد۔ تم ظلم کرو، تم ظلم کرو، ہم چپ رہیں۔ تم ظلم کرو، ہم چپ رہیں، ایسا تو ممکن نہیں۔ تم بولتے رہے، تم بولتے رہے ہو زمانے سے، سہتے سنتے رہے، ایک زمانہ بیت گیا۔ ممکن کیسے ہو کہ کوئی سدا چپ رہے؟ قوت سماعت، قوت گویائی، ایک حد مقرر کی ہے رب نے۔ ایسا ممکن نہیں۔ تجاوز کر جائے پانی سیلاب کا، ڈوب جائے میرا لال، میں چپ رہوں؟ فریاد بھی نہ کروں، ایسا تو ممکن نہیں۔ پھر چلو تم رہو محلوں میں، یہ ہمیں قبول ہے، مجھے میری جھونپڑی ہی بھلی۔ تم نے میری روٹی چھین لی، تم نے اپنے سکون کی خاطر، تم نے اپنے سکون کی خاطر سودا کیا میرے سرزمین کا، سودا کیا اپنے ضمیر کا، سودا کیا عزت و غیرت کا، سودا کیا میرے مستقبل کا۔ میں کیسے چپ رہ سکتا ہوں؟ غریب کے بچے بھوک سے تڑپیں، تم دیس پردیس میں گلچڑے اڑاؤ، پھر بھی میں چپ رہوں؟ ایسا تو ممکن نہیں۔ تم میری آواز دباؤ گے کیسے، کب تک؟ میرے گردن پر پیر رکھو گے کب تک؟ میں اجنبی نہیں، یہ وطن ہمارا ہے، میں اپنے زمین کا وارث ہوں۔ میرا ضمیر ابھی زندہ ہے۔ اس زمین کے ذرے ذرے میں میرا لہو، خلوص، وفاداری شامل ہے۔ میں اپنے ہاتھوں سے اپنی زمین کو کیسے خون آلود کروں؟ ایسا ممکن نہیں۔ آپ ظلم کرو، آپ ظلم بند کرو اور پھر آؤ، مل کر اپنے دشمن کا مقابلہ کریں۔ پھر ہم دیکھیں گے وہی ہریالی، وہی خوشحالی، وہی پرفضا ماحول، وہی محبت، نئی زندگی اور نئی زندگی کا آغاز۔ Thank you very much. Balochi.